أب أملاخ موكال نعي تتصبيد مالتي ويت أبوني እግዚአብሔር ይመስገን አመገድ ፍርድታት ካተጸበና ካይል አለ እግዚአብሔር ስምካ ናፍቆት ልብና ወይት እግዚአብሔር ናይ ኪዳን አምላክ እግዚአብሔር አይልወጥን እግዚአብሔር ዝቦል አይልውጥን ሕጁን ሰናይ ሐሳብ አለው እግዚአብሔር ይመስገን ሕጁ ጽቡቅ ሐሳብ ይዘለው አብልዕለይኻ እግዚአብሔር አምላክ ተመስገን ምክንያቱ አምላክ ናይ ኪዳን አምላክ ነይሪ ጎደናታት ዘሐለፍናዮ ፈጽምካ ምዘለና ሕጅስ ከተላጋግቦ መቸም በእምሮ ከቢዲ እግዚአብሔር ዳዩ ደየለ መንገድታት ፈጢሩ ነገራት ዝገብርምበ እስከቲ ኣብቲ ከምዝ ዝነበርካስ ምዝ ከተላጋግቦ ከተተሓዘውን ዘይትኽለሉ ኣዝዩ ናይ ጸበባ ግዜታት ነይሩ ገሌቁሙን ብኸም ተሐልፍት ሁሉ ትኽልዩ እግዚአብሔር ግን ይካል አሜን እግዚአብሔር ናይ ኪዳን አምላክ ክብርና አምላክ ንዝጽበይዎ ኢሉ አብዶጋ አድሚያስ ምዕራፍ 3 እግዚአብሔር ነታት ጽበዮ ነቶም ዝደልይዎ ነታት ጽበየ ነፍሲ ሰናይ በቃ በዓል ኪዳን እግዚአብሔር ይመጽ ይዝብል እግዚአብሔር አምላክ ተመስገነ ድሌትኩም ዘበለ ብጸሎት ልማኖ ምስናይ ምስጋና በአምላክ ይፈለጥ እንበር በገለኩ አይጫነው ይለ እግዚአብሔር ተደሊ አይምልሶን አይኮነ ብስመይ ዝለሞንኩ ቦዘበለስ አቦ ገብረልኩም ይል ምክንያቱ ነወዱ ኪዳን አቲ እግዚአብሔር ብዛዕባና ተኪዳን አሞንጎ አብን ወልድን እግዚአብሔር ይመስገን አሞንጎ አቦን ወልድን በቃ በሆሙ ይመጪ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብ ገጽ ምድር ንሕና ነት መስፈር ከንመልኦ ስለዘይንኽእል እሱ ኣብ ክንዳና ኮይኑ ነት መስፈር ናይ አምላክ መልእዎ Glory to God. ክብርና አምላክ ይሁን አምላክ አበለ ይብለና ዘፍጥረት 17:10 አምላክ አበለ አይፋልን ሰበይትኻ ሳራዳ ወድኽ ትወልደልካ እያ ስሙ ድማ ይስሐቅ ከተውጾልኻ ሸغጽላ ቢልታይሉ ኪዳነይካ ሙስኡን ብድህሪኡ ምዘርኡን ኪዳን ዘለዓለም ከቆም ይሉ ይትጋል ይሁን እግዚአብሔር ናይ ኪዳን አምላክ እንት አይነት ኪዳን ይኸሙ ይሉ ዘለዓለማው ኪዳን አምላክ አበለ አይፋልን አብርሃም ዝብለሎ አልዓዛር ወደ ደማስቆ ይወርስ ብለሎ አይፋልን ሰበይትኻ ሳራዳ ወዲ ትወልደልካ ስሙ ድማ ይስሐቅ ከተውጻሉ ይኻ ኦሬዲ ስሙ ከማን ገና ጋይ ተወልደሎት ስሙ ከማን ነግሮሎ ቆይታ ኪዳነይ ካይልሹ ሙሱ ጥራሕካ ይኮን ብድህሪኡ ምዘርኡን ሕጂ ኣብ ዘርእ እዚ ንዓናእቲና ብሩኻት ኪዳን ዘለዓለም ከቅውም እየ ዘሕና እቲና ደሎ በክርስቶስ ኢየሱስ ኪዳን ብሩኻት ታይባል መስልኩም ኪዳን ዘለዓለም በቃ from the beginning ናብዚ ዋይንድ ኣብዚ ገበር ኩሉት ነገር ናበይነ መምጻይ ኪዳን ዘለዓለም እግዚአብሔር አቆይሞ ክብር ንስም ይሁን ሙሴ ሕግ ሒዝሎም ክመጽኸሎ ግዚያዊ ኪዳን ግን ነይሩ በተሕግ ኾላይ እግዚአብሔር ኩሉ ግዜ በኪዳን ይሰርሕ ኣብዘ ጻአት 24:7 ተሪና ነቲ መጽሐፍ ኪዳን ይዝብለና ወሲዱ ድማ ኣብ እዝንቶም ህዝቢ አንብቦ ንሳቶም ከእግዚአብሔር ዝቦሎ ሁሉ ንገብር ንእዘዝ ድማ ቦሎ ንዓና መን ይታዘዝልና ወይታ ኢየሱስ ክርስቶስ ይታዘዝልና ብሩኽ አሜን ክሳዕ ሞት ኣብ መስቀል ኳዳ እንታይ ገበረ ብለና ቃል እግዚአብሔር ተአዘዘ በዚህ ዘለዓለማው ኪዳን አቲ እግዚአብሔር ክራይስት all the way ስለዝኸዶ ሕጁን ጀማረ እምነትና እንደምዳሜ አንሱ በቃ ካብ ዓለም አውጪካ ካብዛ እንታይልና ካብዛ እኪት ዓለም እዚ አምሊጥና ዝወፃና ኢሉ ኣብ ጴጥሮስ ካብ እኪት ዓለም ሲስተም ዓለም ኮስሞስ ሲስተም ይብሩኻት
عالم كنبل كلنا زجوز عالم أيكونن زي زراعة كختمة قال يكونن تعالى زمو بعالمين عدلنا خاب عالم كتوصم زي كونس كابتو كوي كتحلوهم يتصل دلوا زبل عالم زبل بسوء ترجم يدلوا قال زيابه حدا غاب ترجم قد سيستم أملاخ ز عالم زي أتباهي له سيطان ده سيستم ده كوسموس سيستم نجزي أبير زي جزء نجزي أبير زي ملخ ها بتأرجت ودو نايسب ما ننتظم مالالس إيو تسيستم هجي كابز أمزي سيستم زيوت إنك زي أبير عملاق استمسكني أوتينا غام مقدي خقد فنا كنا نوتينا موسى غمان كاب جبت كوت أمست إيو تمري تعزيزو كاب جبتي كاب فورون نخوتهم نهزبي كجلجلن لقوق بزبل ملختي ليغوا شو بحرب كلمة مسكونة بدحريم فورون مسكونة مريوم كوت نام معرض صبان زو حز هاجر دمان كأتوب كولين سلازلوا كولين سلازفلت زم تريوم دلهم مايك دقي مايك تريوم نيهم يلو أي تفرو يلو نعنا دوت أنا كقويتاي قبله قبيلة كاب منتاي كاب علم كاب تسيستم ناي سيطان لما يودع النادو يودع دي زوت أنا قويتا سليم كل من زنبر سلاز خانس فتسي مخد حنا ميخاليلو قالك زي أبير تايلو سليم كل من زنبر سلاز بسمكا طبقا أبسمايات قويتا بسمي فتسي مخد حنا ميخاليلو شوري glory to God آمين كبرنا أملاخه أب كيدان كأنت يالله إلنا دم الله كيدان بزي دم أي تأنعني زت ساعة إسرائيل 4 شمونته موسيقى أن تدم وسيدو نبتهز بنات أقوي بلاد ريخما تبلي كيدان كمان بزي دم أي نبرت كن دم ديبلان أراوحن يجزي تناتيجو نسجازة الرخاء كله يشوفن نتعبسها أبولي كيدان تدم تايز قبرني يرمسيلكم نتدم نجزي أبير نتعبسهم نخير رأسي كافريز قبرني قلنا نتعبسها عين صهن نتعبسها قلنا عين صهن نتعبسها عيل قصوني قل كافريز قبرن يخللوا مينيرو تدم شو every year يوم كهم زمتو عمتاوي دم يسوع كريستوس جن بروخات قويتا يسوع كريستوس جن دم ترؤسو بزيت إياف بنايزل على منفس أبيلنا بجزي أبيهر زغربة ود أملاخ جنايلو كنديناي نحلينا أنا خموت جبري جين صو أملاخ كنا قلقلود ما هياو زي جبريل دم يسوع كن تايز جبر حلينا خا دولو كسي خاي ترافه نتحدث بلوت أوتي غير وجزي أبيهر أملاخ استمسكني يخون آمين نزي قويتا يسوع كريستوس إذا يوحنس متمون قويتا يسوع كريستوس مسرائيل تايلو إنه حتى علم نتايز جبر شفنا يكون نيلو زرح فارع ويز جبره كان شليمتي كسوس كونكم أين مالالس بروخات قويتا تقلقل بتبع تقلقل حلينا غا ايوك تبعتك خاب حلينا حلينو خصوص تخوي نسب بدقه تبعت كله اي كلني ماجا اوشتي يدلو زي انتي نايردي تغداي بروخات كبرنا املاخ يكون زمغلاص زخا منفس قدس يمصلو سقيلي كونن زاربنا دل مخنيات اب هيوتنا علامه الله كبرنا املاخ امين عليتك باخا خبصحو فقد املاخ كبرنا املاخ يكون سلازي موسيقى أنا تدم وسيدوس نابي نتوقع بلنا نابت هزب نتوقع هزبيس دم قويتا يسوع كريستوس تنتي قلقاي حنس أنا حوار كبرنا أبلاخ رعوقات زنبرنا يلو أب فيليب زار أب إفيسون زار أقول رعوقات زنبرنا بدم يسوع قربنا يلو نامن ناب أملاخ نوشتي ناي أملاخ بريزنسينا غريبنا زي أبي هريم مسكن نابنا يبو بريزنس بودما نابو نمتاو تبعت على يلو بين بتدم كل جزء دم يسوع كريستوس تأمين كاتسلي أبهري خاتمتك أبلوم زبل كايو تمال تزارب كاي خاتمتك يزدل سيطان
ድሕሪ ብኸምኡ ኮይኑ ክትቀርብ ኣይትኽእልኒ ኢኻ ኣብ ደም ኢየሱስ ክርስቶስ ኢኻስ ምእማንና ኩሉ ኢን ሂዝ ብላድ እግዚኣብሔር ይመስገን ንሰይጣን ከማ ንስዕሩ ኣፉ ዝዕፃዊ ሳላ ምስክር ቃሎምን ሳላ ደም ትገንሸልን ሳዕርዎ ኢሉ ናይ ደሙ ርዲእ ተለካ ተሳዒሩ ሰይጣን ክብርና ኣምላኽ ይኹን ዘፀአት 34:27 እግዚኣብሔር ድማ ንሙሴ በዘን ቃላት እዚአን ምሳኻን ምስ እስራኤልን ኪዳን ኣትየ እሞ እዚ ቃል እዚ ንዓኻ ፀሓፎ ብሎ እግዚኣብሔር እንታይ ዝኣቱ ብቃሉ በዚ ቃል እዚ እንታይ ገይረ ኪዳን ኣትየ ኢሉ ኣብ ኪዳን ቃል ኣሎ ማለት እዚ ቃል እዚ ኣብ ሓድሽ ኪዳን እዚ ቃል እዚ ግን በዚ ኢልዎ ጥራሕ ዘይኮነ እግዚኣብሔር እቲ ቃል ስጋ ለቢሱ ይመፅእ ኣሜን ጸጋን ሓቅን መልእዎ ኸ ኣብ መንጎና ሓደረ ልክዕ ከምቲ ኣብ ቤተ ኣብቲ ቴምፕል ኣብ ብሉይ ኪዳን ፕሬዘንስ ናይ እግዚኣብሔር ነበረ ኣብ ሓድሽ ኪዳን ኣብ መን ኮይኑ ይመፅእ እግዚአብሔር God incarnated God Christ amen God a body حدير يمج in a body يمج كمان a body كابس body وسيد يمج God himself زرعي داويت له بزي فيك يكونن نحك زر داويت of course بمنفس قدس إيه تتعنيزو كتناس Yes. ግን ከማና ስጋ እዩ ወሲዱ ከማና አቡ ዶል ገይሩ ይመጽ እግዚአብሔር ይመስገን Yes. ዳስ ዋይ ወዲ ሰብ ዝበሃል ጎይታ ኢየሱስ ክርስቶስ Yes. ክብርና አምላኽ ይሁን ካብ ዝፈጠረ ዘበለ ፍጥረት ብሙሉ እግዚአብሔር ዝሪኦን ደይንሪኦን ኩሉ በቃሉ ይተፈጢሩ በጎይታ ይተፈጢሩ ካብቱ ዝኾነ ዘበለ ኩሉ ብዘይቡ ዝኾነ ወልሓንተ የለን ኢሉ كبت قال رأي يوحنس معرف حدا إذا قال جن كابدس فطورة زبالة كله سبت راح يخوين آمين كابدس فطورة فترة ببولوسي اتفت عرض ما حدا راح نجار يخوين سب يخوين كمان بنبروت كمان خوين انت يكون بلنا قال እግዚአብሔር بنبروتو سب كوين ترخب دول غير الدول غير اما اكلنا God human being خوين اوانا خوين تبلاد افسيسو بقالو طرح زي كونه تقال سغا زغونه قال دمو فسيسلناي حدش كيدان كساك እንደዚህ ጾመ አሜን እትቡሊ ንጥፋት ቀረባ ይሉ እዚህ ግን በቃ እቲ ላስት ጎል ናይ እግዚአብሔር እዚ እቲ ስጋ በጀመሪያ ቃል ነበረ ተቃላ በአምላክ ነበረ the word was with God is word Christ ቆ ስሙ ድማ ቃል አምላክ ይልወሎ ብራ ዮሐንስ the word was with God and the word was God ተቃልካ አምላክ መስገን ሽዕግን ኣብ 14 ተሪነ ጸጋን ሐቅን መልይዎ አማከልና ሓደረ ዘረምሰስናዮ ዝራአናዮ ህይወት ኢና ነግረኩም ደለና ኢሉ ዮሐንስ አመለክቱ ነቲ ህይወት አረምሲስናዮ ኢና አብላስ ተመስገደው ስለዚህ እዚ ጽኑዕ ኪዳን አምላክ መስገን ስለዚህ ይብል ኢሳይያስ 54:10 ስለዚህ አኽራን እንኳን ተዘበሉ ኮረቢቱን ነነይን ተበሉ ምሕረተይ ካባኺ ኣይከዘብልን ኪዳን ሰላመይ ድማ ነነይ ኣይክብልን ይብል እቲ ዝርሕራሓልከ እግዚአብሔር ናይ እግዚአብሔር ኪዳን ነነይ ደቁ እንኳን ተበደሉ ይሉ ስለ አበሶም ብሻቦጣይ ከራኻኽቦሎም ይሉ
كيداني جنا يفرس ليه تطفو ودي كابيت وطي ذكرت تيرخيبو نبيت أبو مسمى كيدان أبوتي يصنعون أبو قلبيتو قبر لي له كيدان غيروا له كيدان فريسو دي أبو فرس كيدان يفرس آمين إذا دغوم نايسب رديتي متي وزي እግዚአብሔር حنسا يتوكان حنسا يوصاك مصحف ቅዱስ አው رديت አይቆር ቡርኻት لكم الله እግዚአብሔር بغودنا يمهركاي እስራኤል ምሂሮም እግዚአብሔር ወላ በሐዲስ ኪዳን እንተ አቦን ዘፍቅሮ ይቀጽዓይ ዝብል ቀዳማይ ቃል ረሲዕኩም ወለኹም ኢሎ እግዚአብሔር ንዘፍቅሮ ይቀጽዓይ ክብርና አምላክኩም ዳተጋገ ይስቂሉ ይርዮ እሱ ብዙሩዶ መገዲ ዲሲፕሊን ይትሕዘይ ቻስተኒን ይዝብል አብተና እንግሊሽ ቻስተኒን ፓኒሽመንትን በበይኑ ፓኒሽ ስለ ገበንካ ተቆጽዓ ነገራት ስለ ፋይልድ ገበርካ ነገር ተቆጽዓ ወይ ፔናልቲ ቻስተኒን ግን ፖዚቲቭ ወርድ ኮይኑ ንዓኻ ንምስልጣን ንዓኻ ንምቕያር ንዓኻ ንምልዋጥ ዝመጽ ጎደናታት ኣብ ህይወት أبتا تصنعت إيد እግዚአብሔር ስትሕት በል ይልሃል እግዚአብሔር እሱ በግዚኡ ልዕልካ ብለካ ተና እንግሊሽ on his due time ትሕት ብለሉ ጎደና ይሕልፈካ እግዚአብሔር ግን በግዚኡ ልዕል ይብለካ ኣብ ጎደኑ እንድሕርቀጥካ መቅጣዕት እግዚአብሔር ነቶም ዝቅበልዎ ናይ ሰላም ነገር ይፈርየሎም ኢሉ ዘይቅበሎ ተኮይኑ ነቲ መቅጣዕት ዘይጥቀመሉ ተኮይኑ ሰብ ኣቂልዎ ከምዚ ኣይልወጥን ኩሉ ግዜ ቆልዓ ኮይኑ ዝነብር ناتو زموتو ነገር ግን እግዚአብሔር ስታይ ከመህረኒ what is the revelation of this thing እስከ ነገርን ጎይታ ብዛሓስ ነገር ኢሉ ናይ እግዚአብሔር ነገር እንድሕር ዝደል ኮይኑ ግን እግዚአብሔር ነቲ ዝለሞዶ ሲል ጽቡቕ ነገር ናይ ሰላም ነገር ይፈርየሉ ተለዊጡ ይወጣል ክብርና አምላክ ይኹን ጳውሎስ ግራጭ ተዋሂቦ ብዛሓት ግራጭ ምስ እግዚአብሔር ተዛራሪቡ ዝግራጭ ግን ደይተልግሰለ ኢሉስ ናብ እግዚአብሔር ሲና ኣብ ጎይታ 300 ጸልይሉ እንታይ ዝብል በልጽ ተዋሂብኒ ሓይለይ ኣብ ድኻም ይዝግለጽሞ ጸጋ ይኣኽለካ ኢሉ ግሬስ ኣለካ ኢሉ ስለቲ ብሉጽ ራእይ ሳልሳይ ሰማይ ከይዱ ዝረአ ንኸይ ዕበኻ ይተዋሂቦ ትግራጭ ትሕት ንኽብል ሰብ ምዃኑ ክዝክር ስለዚ ረኺቦ መልሱ ኣነ ካብ ድኻመይ ክሕጎስ የምበኣር ኢሉ ከምዚ ተኾይኑ ኢሉ ሓይሉ ድኻመይ ዝግለጽ ተኾይኑ بس حقوس يلو sufficient grace قال لك كايلو كبرنا أملاخي እግዚአብሔር ግን ናይ ኪዳን አምላኽ ይብረኻት አሜን ምእማና አው ይው ሓደ ግዜ ሳጋንን ተወጽየምሎም ናይ ሐዋርያት ተሐጉሶም መጽየሞ በብኽልተ ምስላአኹም በቃ ጋንን ትብስምካ ወጽየምልና بيبي واچواچ لملنا خونو خيل واقا نعو طرح كعل از ነገር طرح ማግኒፋይ ገይሮም ግዛረቦም ዝጀመሩ ጎይታ ታይሎም በዚ ተሐጎስ ይሎ ስምኩም አምናይ ዘላለም መዝገብ ይወስ ስለስተጻፈ በዚ ተሐጎስ ይሎ ፋውንዴሽን ደሎ ነገር ትምማንኩም ሲ አባጋንን ትቡጻ ደይሙጻ ምን ባይ ገለደ ኮራሲ ዘይልዋት ዘላለም ዝሆነ ነገር አለ ስምኩም አምናይ ዘላለም መዝገብ ይወስ ተጻፈ በር ولا بسماي نزل عالم غانين كتوصا يتنبرني ببوتو لو كل ازغن نزل عالم زبلاسي نزي كبرنا املاك يو فقداي تايلناني اذا كيدان زخبي يجم بنبي من يلونير بنبي ارمياس 31 تنبيت إرمياس إنه مس بيت إسرائيل مس بيت يهودان حدش كيدان زاتولن معالتات كما تعيني بالإجزابير ناب كيدان يجمع دنيا حدش كيدان زاتولن شعيلو حقاقاته انتا قبريلو أبلبهم كتصحفين أب حسابهم كتصحفين لكم أنفاس قد سلت صحف لنا أمن فزنا ينا قد تزارة تبل
كابت مسجب داي هولي سبيريت أبغى زنبورو كاخا قال زاربك كويتا أبغودنا زذكرك أبولي كيدان قدام تاي تصحفونيرو أبتبولي كيدان أبتصلاتي تصحف موسى كمان سيرو نير حنسا كم عينتي كيد أني نير نتمرح مس جبرو مراخيو كاب جبت وتين نايلو مراخ مسام بلخو نتصلات دربي زولتنا صبر إزي جن إزي كيدان إزي جن كبرنا أملاخي خنا من تاي تصحف مسيلكم لا تلب أبلبهم كتصحفي أب حسابهم كتصحفي متصحف خماني إجزي أبي أربع لي تصحفي كبرنا أملاخي إزي كيدان إزي أوشتنا مش قويتاي كبرنا أملاخي عالم كيرا يخيل كمتي عالمنا عيدا يتفلت أننا عاكم ما يتفلتكم نايل مسارح تخاخي فلتخا خودي سخاقن تابوت يخا بيت مقدس يخا بيت مقدس يخي سخاتكم بيت مقدس ياو أملاخ مخانكم دا يتفلتون يخمين يا ريتيمبل እግዚአብሔር ይነብር አባህ ጎይታ ይባኻዝ ነበር በኪዳን ስለዚህ በመሕዳስ ሐሳብኩም ተለወጡ ዝብለና ነት ሪኒው በሁሉ ነገር እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን እነሆ ምስቤት እነሆ قبل كله ሓደ ቃል እግዚአብሔር ባይዘወይ የት ከምዚ እነሆ በደመና ይመጻሉ ብዛዕ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አብራ ዮሐንስ እነሆ قبل كله ከምዚ بيقول أستعل إنه مسبيت إسرائيل مسبيت يهودان حدش كيدان زاءت ولا المعلتات كما تعاني بالإجزاء حدش كيدان كأتيو ويتايس كريستوس تايل إزيس لحدش كيدان زفسس دميل ويتايس كريستوس دومون من تافسيسو نكيدان حدش كيدان يخفيتو بدوم كبرنا أملاخي تاس نيو تستامن حدش كيدان بك سكاب زلوكم وهنكم أنا بعل كيدان يقول كبرنا أملاخي أنا بعل كيدان كبرنا أملاخي كابزو كله سببا يزوت أنك زيابيا أو كندي سببا كيدان سلزلهم ساي كيدان سلزلهم ساي يزرداك زغل قدنا زحلف كيا كيدان نايك زيابير بك جل سبات كابي هو تكازر حقم بك بت مستكيدان سلزي كودي نابتسو زمدبو ديستني مسون كون كاسلزي تاتوي لو تحيزو خيدو حنسا أبراهام مسلوت عليتكا زمادكا كله قديفكا وصايلو እግዚአብሔር ሎጥ ተማላየ ዝብላ ተቃል መቸም የለ ዘፍጥረት 10 ተخلت ሱግን ዘሞዱ ስለዝኾነ ሒዞ ኸይ ግን መጽያ ሰዓት አብርሃም ካብ ሎጥ ዝፍለ የለ በዓል ኪዳን አብርሃም ኪዳን ናይ እግዚአብሔር ካብቲ ናትካ ዘይኮነ ነገራት ይፈለይካይ እግዚአብሔር ናይ ህዝቡ ፉሉ ይኮነሉ ዝደል እንታይ መሲሉ ኪዳን ስለዘለው ኪዳን ናይ እግዚአብሔር በቃ በአይነ ኪዳን ይዝረየካ እግዚአብሔር በአይነ ኪዳን ክብርና አምላክ ይሁን እንኳን ካብኹም ራእየና እግዚአብሔር እስራኤልን አቡሊ ኪዳን ኪዳን ያቲላኒ በአይነ ኪዳን ዝረያ ነይሩ በሆሴዕ ነቢ ሆሴዕ ክዛረብ ከሎ بخالوت كزارب كله بكيدان عيني زريم نير عجها نحن بكيدان يزفلتنا بروخات نحن خانعود راح كنكوني قبأناي سلاتة سليئهم زموتان زتنسأ نمبر توم بيوت زلو دمايلو قال قرنطوس معراف حموشت توم بيوت زلو دما سلاتة سليئهم زتنسأ زموتان نمبر سلا جزار سمتان كينبروس نسو أبكن دخل لا تموت يبلنا دحر بعل كيدان كخوين قويتها نو يخاط نبرز قباك أنا بعل كيدان كخات نبر أبي قد سخاطر خبا بنفيتي زبزح مغنياتو تغل زخيل تغل طببناتو زخونه اتحيالي كيدان اتيل كان عاقه سخدكم يخا سخدكم تير فقاد كاتر حيز دل كويتا
سمعك نعم مسعبك طرح يزدل تقول له زغبرو غنسي كمزي حنتي ويدما حباقا وحنت من زي بلاسي نحد نغوس تمرعوت غيركم وسدو من اي مطنون يزي زي حنت منم زي بلان نغوس تمرعاسي كاون لعلي تي ديفرنس نحنا مس غويتا كيدان متاو غويتا مسانا كيدان متاو نحنياتو نغوس زي كله ነገር ብዙ ይደላ ናይ ምድር ንጉስ የዛረበሉ ጎይታ ገታይ ነትና ባይ ዝመፀ ከቶ ካቢደይ ዝምንዝዕ የለኒ ዝባዕ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መፍቀር ጥራሕ አይኮነ ሓያል መፍቀሪ ካቢዱ ምንዝዕ ዝኽል ሓይል ዘየለ መፍቀሪ ወላና ሐዋርያት ክልኦን ኮሎስታይሎ ኣብ ሰማይና ምድርን ዘሎ ሁሉ ስልጣን ተዋሂብኒ ኢሎ ኪዱ ክሳዕ ሰናት ምድር ስለ ኢሎ ኦቶሪቲ ሁሉ ግን አቢደያት ኢሎ አሜን glory to God لازم ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምን ታይላና ፍቅራስ ይልኩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ በዓል ኪዳን ነው ፈታዊዬ ሲላ ኣብቲ ማህሌ ማህሌ ካብ 10,000 ጻዕዳን ቀይሕን ይምረጽ ይላት ክብርና አምላኽ ኣብ ኢደይ ወቂጠከ ቀጽርታት ኩሉ ግዜ ቅድሚ እንተይሉ ነታ ንፍልጠት ሓለፍ ትብላ ፍቅሪ አምላኽ ምስ ኩሎም ቅዱሳን ኮንኩ ትፈልጡ አጽልየልኩም ኣለኹ እዚ ላብዚ ክብርና አምላኽ ጎይታ ይግለጸልና አሜን ሙኒ ኻስ በቃ ከም እሱ نحنا خم سب كيدا كم بعل كيدان كوينا خنمالالس يغبانا كم سب كيدان كوينا خنمالالس يغبانا آمين ترشو عادي خن بعل كيدان كيتل لي سومون دحرز قبر كوينا حدا سبسي ورح زقبر تخويش لا تفكروا بعل كيدان كات رسيعك هيسي سومون قال خاب جزات افيك كوم غيركم حسابه ኢየሱስ ግና አንጊሩ ክጽሊና በደብረ ዘይት ይኸይድ ነበር ይብላል ወይታ ከመሰቡ ይኔሮ ከዳ ኩላትኩም ለምና በመገድኩም ተኸዱላ ሰዓት ትመጣላይ አቦይ ግና ሁሉ ጊዜ ምሳይል ከመይ አቦም ስወድ ኪዳን አለ አይገድፎም ከም በዓል ኪዳን እስከን ማላለስ ይጸጋ አምላክ ክብርና አምላክ the rest of our life በቃ በእኔ አይትበል በዓል ኪዳን ካምሳኻል ምሳኽሉ glory to God በዓል ኪዳን ናኻ ክመጽ ተመሊሱ አቤቱ ኻወስደና ወንጌል ዮሐንስ 14 ተመሊሰ ክመጽ አቤቱ አቦይ ብዙሕ ማሕደር ኣሎ ልቡኹም አይሸበር በአምላኽ ሞኑ በአይካ ሞኑ ተመሊሰ ኻኽ ኮስዶኩም ናባይ ኮስዶኩም በዓል ኪዳን ናኽመጽ በቃ ናይ ኪዳኑ ዘይጠልም ስለዝኾነ ወስደናይ ክብርና አምላኽ አቤት ተመርዓትን ተመንፈስን ካንታ ይብሉለው ይሉ ናዓብሉለው ይሉ መርዓት ኮስድ አሜን glory to God በዝ ተጻናነይ በዓል ኪዳን ካብጋቃ ብና ዓለም ነገር አይሸበር ልቡኹም አይሸበር በአምላኽ ሞኑ በአይሞኒ ኪዳን ዘአተወልና ጎይታ ክመጽ ስለምንታይኩም ከምዚ አልኩም ናብ ደበና እንዳራኹም ንላዕል ጠጠው ተንቃዕሩ ከምዚ አልኩም ደለኹም ኢሎም ኣብ ትግብሩ ሐዋርያ ከምዛ ትሪእዎ ዘለኹም ተማይለኻ ክምለስ ኢሎም አብራ ዮሐንስ ካታይሉ እንሆ ብደበና ይመጻሉ በቃ ብናይ ሰማያዊ ካልኩሌሽን ክመጽ ይዳይኮነ ብራ ዮሐንስ ይመጻሉ በዓል ኪዳንና ይመጻሉ let's get ready ከምተም ለባማት ደናግል ኮይና ተሪኹማ ከም ኪዳን ዘይብለን ነብራተና አያሹ አብካለ ህይወታቴ በዓል ኪዳን ረሲዕነው ተለባማት ግና ዘይትለውን ቀንዴላለውን በየኔርነት በዓል ኪዳን ጭራም ራምስኮ በቃ ተቀብ አባላ ኢሚዲየትሊ
أتين كنا بقالة نجار كيدان رسعن مالت كاب قويتا ناي قويتا نجار مرحق مالت كاب قالو مرحق كاب حبرت مرحق كاب ملوخو مرحق مالت كيدان كام رسع مالت يبروها كاب آفي عيفليو دي سمكا هذه الصوت هذا لازم تضيع እግዚአብሔር ይመስገን አበ ካብ ኣፍካ በዓል ኪዳን ካብ ኣፍካ ይትፈልየን ያ እግዚአብሔር ይመስገን ስራዕ ቢዝ ክትኮን ትኽእሊኻ ገለ ክኸውን ክኽእል ተመለይፍካ ዜርካ ግን ናብ በዓል ኪዳንካ Glory to God ክብርን ኣምላኽ